دلے پہ دردیا، چمے پہ ارسے حیرانیں۔ دیارے چونیں ادا زندگی چو ویرانیں۔ اش ات بی این ایم ءِ گوستگیں سرکماش واجہ عصا ظفر بلوچ کہ شمئے دیما وتی ہیال و لیکہاں درشان کنگا ات۔ نوں من دستبندی کناں بی این پی ءِ آرگنائزر، کیچ ءِ سینئریں سیاسی رہشون واجہ ڈاکٹر گپور صاحب ءَ کہ آ بیئیت وتی ہیال و لیکہاں درشان بکن۔ واجہ ڈاکٹر عبدالغفور بلوچ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ مڑاداریں سنگتاں، دیمے نشتگیں واجہ کماشاں، شمئے اے کمیٹی ءَ باز منتوار آں کہ اے منا موکل داتا کہ مولوی عبدالحق ءِ سالروچ ءِ سرا من یک دو گپ بجناں۔ اردو ءِ باز کوہنیں شعر اے موقع ءِ سرا فٹ کیت۔ ہزاروں سال نرگس اپنے بے نوری پہ روتی ہے، بڑی مشکل سے ہوتا ہے چمن میں دیدہ ور پیدا۔ مولوی عبدالحق صاحب یک دیدہ ورے ات پہ بلوچانی واسطہ، پہ بلوچ قوم ءِ واسطہ۔ اے وڑیں مردمے دوبارہ پیداک بوگ یقیناً یک بلاہیں مسئلہ است۔ پدا اے وڑ بی یا نہ بی، ایشی بارہ یقیناً مردم محکمی ءَ گوشت نہ کنت۔ و بلے من یقین آں کہ زمین رود نہ انت اور آسمان پھن نہ انت۔ بلوچ مات بچکاراں ممکن انت انچیں بچاں بیاریں کہ آ مولوی عبدالحق اور آئی ءِ پروگرام ءَ دیما برت بہ کنت۔ واجہ مولوی عبدالحق یک چلتا پھرتا ڈکشنری ءَ، آئی ءِ زند ءِ ہر پڑے سرا یک وسیع علم و زانتی است۔ آ کجا تو بگپتیں، کجا مسئلہ سرا، کجا جیڑہ سرا تو آئی ءَ را جست بکتیں، آئی ءَ ترا یک یک چیز ءَ را گیشینت و دات۔ اب بلاہیں زانتکارے۔ ما آئی ءِ مذہبی خدمات ہرچی بوتگاں، شاید من گورا انچو واقف نہ آں، بلے آئی ءِ قوم پرستانہ رجحانات، پہ بلوچی قوم ءِ ردوم و آئی ءِ گیش و گیواری ءِ واسطہ من بازیں چیزاں وت سرپداں کہ آئی ءِ کرد اے سوسائٹی ءِ توکا، اے سماج ءِ توکا، اے مئے کیچ ءِ توکا، اے مئے زامران و ایندگہ علاقہانی توکا چے بوتگ۔ پدا اے خوش قسمتی بوتہ مئے کہ ہر جاگہے کہ مولانا صاحب شتا، آئی ءِ سرا اعتراض ءِ ہچ گنجائش نہ بوتا۔ کس ءَ گوشت نہ کتا کہ واجہ مولوی عبدالحق صاحب یک جانبدار مردمے، اے مسئلہ سرا ہچ گپ تران ءَ باید حصہ مزورہ بہ کت نہ کن۔ ہر یک ءِ واسطہ قابل قبول بوتا۔ نوں اے وڑیں مردمے کہ مئے توکا بوتا، اے مئے ہما اسیٹ بوتگاں، مئے جائیداد بوتگاں، مئے رہشون بوتگاں، مارا ہما رہشونی اش داتا۔ نوں مرچی آ مردم مئے توکا نہ، بازیں مردمے بوتگ کہ کیچ ءِ سرا من چمشانکے بجناں، من بلوچستان، ایندگہ علاقہانی سرا گپ نہ جناں، بلے کیچ ءِ اگاں درسیں مردمانا شما حساب بکتیں، 10 چہ 12 مردما گیشتر نہ اتاں۔ بلے ہمے 10، 12 مردماں درسیں کیچ، درسیں مکران، درسیں علاقہ ہمینچو یکمشت یکجاہ کتگ اتاں کہ سلیں کارے کنگ ءِ کس ءَ جرات ہم نہ بوت۔ شما یقیناً بازیں مردمے سرپد بہ کہ ہمے مکران ملیشا اور ہمے دوران ءَ گوادر ءَ چہ سرکار ءِ خزانہ برتہ پنجگور ءَ پہ اشتری ءِ سرا۔ کسی ءَ مجال نہ بوتگ کہ اے خزانہ ءِ دیما پاد ایتیں تو ہمے مرد ءَ را گرودار بکن، چہ سرکار ءَ لٹ و پل بکن۔ نوں مروچی آ مردم نہ، سرکار ہم زوراورتر انت۔ نوں سرکار ءِ حال ہمیش انت کہ چہ وتی لوگ ءِ دپ ءَ در ات نہ کن۔ نوں اے صورتحال چیا پیدا بوتگ کہ ہما زانتکاریں مردم، ہما معاملہ فہمیں مردم مئے توکا نہ۔ مولانا عبدالحق صاحب یقیناً انچو کہ سنگتاں گپ جا، یک مستریں قوم پرستے بوتگ۔ آئی ءِ سنگت، آئی ءِ دیوان ءِ مردم نواب مری، نواب اکبر خان بگٹی، میر غوث بخش بزنجو، سردار عطا اللہ خان مینگل، ہمے مردم بوتگ۔ آ جماعت اسلامی ءِ مردم تو بوتا، یقیناً آئی ءِ مذہبی رجحانات، آئی ءِ پارٹی، آئی ءِ رہشونی درکن جماعت اسلامی ءَ بوتگ، بلے آئی ءِ درسیں رجحانات گوں بلوچ، بلوچ قوم، بلوچی راج ءِ جدوجہد ءَ گوں منسلک بوتگ۔ نوں اے چیز مئے توکا نیست اَنت، ما کمے چمشانکے ایشانی سرا بدیں کہ آیا اے کجام وجوہات اتاں کہ اے کلیں چیز ما دستا شتگ اتاں۔ ادا شمارا یات بی یک غیر جماعتی الیکشنے بوت۔ قضائی کپت تو مولوی عبدالحق صاحب ءَ کٹے۔ مولوی عبدالحق صاحب ءَ کٹے، مولوی عبدالحق صاحب شت قومی اسمبلی ءَ۔ آ واجہ گوشت، واجہ، ما و علاقہ ءِ مردم، ما علاقہ ءِ واجہ، منی گپ ءَ کئے پروشت کنت؟ نوں اے کہ غیر جماعتی الیکشن بوتگ اتاں، اے مردم کہ اودا شتاں، اے چپ و چاگرد کنگ بوتاں کہ واجہ بیا اے نوکیں پارٹی جوڑ کنیں۔ اڑے اے نوکیں پارٹی، اے چی اے؟ مارا وتی مردم وت است، ما وت چہ پارٹیانی توکا اتکگ، مارا دگہ پارٹی توک چی گٹا روک کنیں۔ بلے واجکارانی مول و مراد ہمیش انت کہ ما وتی پارٹی، ما وتی واجہ جوڑ کنیں۔ تو اے واجہ ہمے وڑا مولوی عبدالحق ءِ کرا ہم شتاں۔ مولوی عبدالحق ءَ کوشش کت تو مئے پارٹی ءَ بیا، ما پارٹی جوڑ کنیں، ترا ما وزیر کنیں۔ مولوی صاحب واجہ گپ گوشت، چی شما را چون منا دوست نبی؟ منی گد ہراب، منی گد کرچکاں، شما و شر، من شما چیا شر مردمے جوڑ کنیں؟ گوشت نہ، ترا ما وزیر کنیں۔ جی، من وزیر شما چیا کنے؟ ما وانچو شر، من بلے، ما پارٹی مردم، قومی اسمبلی نمائندہ ہاں، چی جماعت اسلامی تعلق دارا، مجھے جماعت اسلامی مسلامی نہ چلی، تو مئے کرا بیا۔ ہمیں نوکیں مسلم لیگ کی جوڑ کنگا تھا، تو شاہ باز زور تھا مولوی عبدالحق کے سرا۔ تو مولوی عبدالحق کو تو یہ گوما نہ بھی، یہ گپ تو شما جنگا، یہ گپ واسطہ من تنگ مکنے۔ گوشی واجہ تو مئے گپ ءَ نزورے، ما زاناں تو مئے گپ ءِ سرا نیائے، بلے یک گپے یاد بکن، مرچی ءَ بعد تو انشاءاللہ قومی اسمبلی ءِ ممبر نہ بئے، تو ہچبر قومی اسمبلی ءَ دوبارہ پد نیائے۔ واجہ وتی قول ءَ را پورا کو، مولوی عبدالحق ءَ را دوبارہ موقع اش نہ دات کہ آ قومی اسمبلی ءَ برو تو بلوچ نمائندگی ءِ گپ ءُ تران ءَ بکن۔ اے کل چیز، اے سمپل ءَ لاتی۔ اے سمپلانی سرا، اے رہشونانی سرا مردم چمشانک بدن کہ آیا اے کجام قابلیت بوت ایشانی توکا کہ ایشان انچو مزاحمت کتا۔ مرچی کہ ما مزاحمت ءِ گپا جناں تو بازیں مردم ءِ چم آسمان ءَ رو کہ اے وقت ءَ مزاحمت کنگ بی، اے سر گوں سنگا میڑینگ بی، اے سرکار ءَ گوں جنگ زورگ بی، اے بلوچ واجہ گنوک انت۔ واجہ بلوچانی گنوکی وتی جاگہ، بلے اگاں مزاحمت ءَ یکے ہمت بکن تو اے چو سکیں گرانیں گپ نے، بشرطے کہ تئی پاد زمین ءَ بہ بنت، تو زیادہ واہگدار مہ بئے، زیادہ وزیری و گزیری اور ہمے دمبانی توکا مہ کپئے۔ مرچی انچو واجہ گپ جا درسیں قوم یک یک انت۔ پرچہ یک یک انت کہ ہمانی توکا ما رہشون نے۔ مروچی اگر ما یقین گوشی، اگر تو 50,000 بلوچ یک جاگہ بکن، تو اے درسیں سینیریو، اے درسیں بکشی، اے درسیں مردم کہ ہستاں، اے گندگ نیاہاں۔ ایشاں کس جست نہ کن کہ کجا شتگاں، کجا نہ شتگاں۔ نوں گوشی، کنگ ءِ شکار گوں آپ ءِ لردیاں۔ کنگ ہما وقت شکار کن کہ آپ لرد بہ بی۔ نوں بلوچانی آپ لرد انت، گندگ ہچی نہ بی، دنز و دوت انت، ہر یکی وتی مرضی والا وت انت۔ رہشونانی سرا اعتبار شتا، ہما قومی جہد کہ ہستیں، آ ہم انڈر کوئسچن انت، کہ شر و کہ ہراب، ادا واد و شکر ہم سنگ انت۔ نوں مئے سرا یہ ذمہ داری کہتے ہیں کہ ما واد و شکر ءِ فرقا جوڑ بکنیں، مخلوق ءَ را ما کنوینس بکنیں کہ یہ واد ہے، یہ شکر ہے۔ بلے مئے توکا شاید آ قابلیت نیست انت، آ مردم کہ مئے توکا بوتگاں، آ رہشون مئے توکا بوتگاں، آ شاید مئے توکا نہ باں، مئے توکا نیست انت۔ نوں ما کجا دگہ میر غوث بخش بزنجو بیاراں، کجا مولوی عبدالحق ءِ مٹا بیاراں، کجا ایندگہ سردار عطا اللہ بیاراں، نواب خیر بخش مری بیاراں، اے چما شتگاں۔ نوں چمے توکا مارا ہمے مردم جوڑ کنگ لوٹاں، مارا ہمے مردمانی وڑیں قابلیں مردم، زانتکاریں وڑیں مردم، زانتکاریں مردم دیما ببرے، گڑا شاید مسئلہ حل بباں۔ باقی ہنچو مایوسی ءِ گپ نہ، یقیناً حالات بدل باں، بلے شرط ہمیش کہ ما وتارا بدل بکنیں، ما وتی سرا چمشانکے بدیں کہ ما چے کنگ۔ آیا ما پہ وتا زندگیں؟ ما وتی مسئلہانی توکا گار و گرام ایں؟ یک مستریں وژن ءِ دیما است کہ بلوچ پرست قوم اے سرزمین ءِ سرا باعزت طریقہ بہ نندی۔ اگاں منی مقصد مراد ایش انت تو اے اگاں بلوچ یکجہتی ءِ نیما برواں، اے چوشیں گرانیں گپے نہ۔ اگاں نہ، مئے مقصد ہما کہ ما واجہ گداں وتی نوک کناں، بوٹاں نوک کناں، وزیری باں، گڑا اے راہ ہم پائیداری نہ، اے راہ باز جلدی کٹی۔ شمئے باز منت ایں، مارا شما موقع داتے گپ ءِ، شمئے باز منت۔